ولادہ، تولد، تعبد، تجہد، تشہد محمدا۔ علماء میرا ساتھ ݙیوائے، بی بی آہدی ہے، اہلا و سہلا محمدا۔ ہاتھ ملاؤ سائیں، اللہ آپ کو سلامت رکھے۔ تولد، تعبد، تجہد محمدا۔ ایندا معنی میں سرائیکی وچ کیتا ہے، تے او پئی آہدی ہے، بی بی حسن جمال ویکھو، کالے کالے وال ویکھو۔ شاباش، شاباش، شاباش۔ سائیں، آپ پریشان بیٹھے ہیں، ادا ہیں، پیسے دے کے پریشان ہیں، آفر ڈالیں ہم۔ حسن جمال ݙیکھو، کالے کالے وال ویکھو۔ ہاتھ وہ بلند کرے جس ہاتھ نے حسین سے جنت کا ٹکٹ لینا ہے۔ حسن جمال ویکھو، کالے کالے وال ویکھو، حسن جمال ویکھو۔ پڑھ، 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 ماشاءاللہ، تیکوں میرے نال ملتان ویسے۔ حسن جمال ویکھو، کالے کالے وال ویکھو، تکدا رہوے بندہ رب دا کمال ویکھو۔ اللہ، اللہ، ہتھ بلند کر کے، اللہ، اللہ، اللہ۔ جی، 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 سبحان اللہ جی۔ سبحان اللہ۔ بی بی پئی آہدی ہے، بدر منیر ویکھو، نبیاں دا پیر ویکھو، بدر منیر ویکھو، نبیاں دا پیر ویکھو، کیوں نہ میں شکر پڑھاں سراج منیر ویکھو۔ ہتھ بلند کر کے، اللہ، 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 اللہ۔ شاباش، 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 سارا قاضی احمد، سارا شاہپور جہانیاں، سارا مورو، سارا سکرڈ، ہتھ چا کے۔ اللہ، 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 اللہ۔ اللہ، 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 اللہ۔ بی بی پئی فرمیندی ہے، بدر منیر ݙیکھو، نبیاں دا پیر ݙیکھو، بدر منیر ݙیکھو، نبیاں دا پیر ݙیکھو، کیوں نہ میں شکر پڑھاں سراج منیر ݙیکھو۔ اللہ، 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 اللہ۔ پنکھے کوں بند کرو بھرا۔ بغداد دی مسجد ہے اور مسجد دا امام ہے غوث صمدانی۔ سبحان اللہ۔ شہباز لامکانی۔ سبحان اللہ۔ قندیل نورانی۔ سبحان اللہ۔ الشیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی۔ آپ دا وݙا بیٹا ہے حضور شیخ عبد الرزاق۔ او آہدا ہے، بابا جانی، پیر بننے کے لیے، ولی بننے کے لیے کتنا چیزاں ہووݨ دی ضرورت ہے؟ تھوڑا اور توجہ کرو ادا۔ یعنی آپ دا بیٹا پیا آہدا ہے، بابا جانی، تہاݙے پردہ کرݨ دے بعد کوئی پیر بݨنا چاہوے، کوئی ولی بݨنا چاہوے، ولی بݨݨ واسطے کتنا چیزاں ضروری ہن؟ آپ نے فرمایا، میرا پتر، میں ایندا جواب جمعے دے وقت بغداد دی مسجد وچ سارے لوگاں نوں ݙیساں۔ سبحان اللہ۔ آپ دی شہرت یافتہ کتاب ہے قلائد الجواہر۔ اے کتاب ہر سنی عالم کول ہووݨی چاہیدی ہے۔ قلائد الجواہر، جواہر دا خزانہ آپ دی کتاب ہے۔ ایندا ترجمہ اردو وچ وی ہے، ویسے فارسی وچ وی ہے، عربی وچ وی ہے۔ سائیں، میں اس میں سے پڑھ رہا ہوں تاکہ میرے جانے کے بعد آپ کو ٹینشن نہ بنے۔ ہمارا عقیدہ ہے، ہم سنی ہیں الحمدللہ، غوث جلی دے وی نوکر ہیں، مہر علی دے وی نوکر ہیں، پنجاں تے 12 دے وی نوکر ہیں، لال موبائل آلیا نبی دے یاراں دے وی نوکر ہیں۔ سبحان اللہ۔ کیا بات ہے سائیں، بیٹا آپ نے بہت اچھی تائید فرمائی ہے، ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں، آپ سدا جیئیں۔ صدیق ساݙی جان ہے۔ بھاویں کوئی ٻولے نہ ٻولے، جیندی جان اپݨی کائنی، اوکوں کیا پتہ صدیق۔ صدیق ساݙی جان ہے۔ مولانا صاحبا، عمر ساݙی شان ہے۔ سبحان اللہ۔ تساں ٻولو نہ ٻولو، عثمان ساݙی آن ہے۔ ہݨ بھاویں سر تلے کر ٻہو رانا صاحبان، علی کلِ ایمان ہے۔ کیا بات ہے، علی کلِ ایمان ہے۔ اور یزید پکا بے ایمان ہے، حسین جنت دا سلطان ہے۔ ایہو ہی عقیدہ اعلیٰ حضرت امام احمد رضا خان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ جی، سبحان اللہ، آپ کی کیا بات ہے۔ قلائد الجواہر کتاب دا ناں ہے۔ آپ جمعہ پڑھا کے منبر تے آئے۔ ہݨ تساں آپ سمجھو، جݙݨ میرا غوث منبر تے ٻہندا ہوسی، سجدہ کتنا ہوسی؟ سبحان اللہ۔ سوال کیا ہا کہ ولی بݨݨ واسطے کتنا چیزاں دا ہووݨ ضروری ہے؟ ولی بݨݨ واسطے کتنا؟ میرا خیال ہے میں چین اچ ٻیٹھا پڑھدا۔ نہیں، میں سی پیک بݨاوݨ آیا ٻیٹھا۔ ہاں، ولی بݨݨ واسطے کتنا چیزاں دا؟ او توں ایندے پچھوں پریشان نہ ہو، پسینہ نکلݨ ݙے، تیں مزدوری تاں نہیں ݙیوݨی، میکوں غوث ݙیوݨی ہے۔ سائیں کو گرم ہونے دو۔ زور لگاؤں گا تو پسینہ نکلے گا۔ توجہ کرو نا سائیں، آپ کہیں سبحان اللہ۔ میرا غوث فرماتا ہے، میرے بیٹے عبدالرزاق نے سوال کیا ہے کہ ولی کی صفات کیا ہونی چاہیے؟ ولی دی صفات۔ آج کل تو بابا پاکستان ہے، ہم پیچھے لگ جاتے ہیں ٹرک کی بتی کے پیچھے، وہ پھر بعد میں پتہ چلتا ہے یہ ایمبولینس نہیں تھی، یہ تو ماما ٹرک تھا۔ تو آپ سمجھتے ہیں کہ جس کے پاس پراڈو ہو وہ پیر ہے، جس کے 10، 12 چمچے کڑچھے ہوون وہ پیر ہے، ٹھیک ہے نا جی؟ ہاں، جیندے کوئی خوشامتی چلے چپٹے ہوون، حق حق کرن، او پیر ہے۔ آؤ ہم ولیوں کے پیر سے پوچھتے ہیں کہ ولی کی صفات کیا ہونی چاہیے۔ سبحان اللہ۔ ہاں، صحیح ہے۔ حق ہے، حق ہے۔ سبحان اللہ۔ میرا میزبان رانا صاحب بیٹھا ہے؟ ہاں سائیں، سارے بیٹھے ہوئے۔ رانا صاحب، چھپ کے نہ بیٹھو، ڈنکے کی چوٹ پہ بیٹھو، گھبرانا نہیں ہے، کسی کے تھانے میں لگتے ہیں، تمہارے سرکار کے لنگر خانے میں لگتے ہیں۔ ہائے ہائے۔ ہاں، کوئی کسی کے فساد پہ لگتے ہیں، کسی کے زہرا کے بابے کے میلاد پہ لگتے ہیں۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ میرا غوث فرمیندا ہے، میرے پتر سوال کیتا ہے کہ ولی دیاں کتنا صفاتاں ہیں۔ میں ݙساواں، بغداد دا مجمع دا، جیا سائیں۔ آپ نے فرمایا، اللہ دے ولی دیاں 12 صفتاں ہووݨیاں چاہیدیاں ہیں۔ سبحان اللہ۔ کتنا؟ 12۔ پڑھے لکھے بچے، تھوڑا سافٹ ویئر کھولو۔ سافٹ ویئر تہاݙا ورلڈ کپ وچ پھسیا ہویا ہے، تے او تاں افغانستان کنے وی تہاݙی ٹیم ہر ڳئی ہے۔ ہݨ ذرا سافٹ ویئر میکوں ݙیو، میں ذرا اوندی صفائی کراں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، سبحان اللہ۔ ہاں، توجہ ہے نا؟ آپ ذرا مسکراؤ بھی سہی، میں آپ کو کوئی بجلی کا بل دینے نہیں آیا، آپ کو ہم دل دینے آئے ہیں۔ آپ تو پریشان بیٹھے ہیں، میں آہدا کیا پیا؟ جی مولانا، تساں بڑا چنڳا مسکرا رہے ہو۔ میرا غوث فرمیندا ہے، ولی دے وچ 12 صفات ہووݨیاں چاہیدیاں ہیں۔ کتنا؟ 12۔ بس میں راضی ہاں جی، اگر اے کونے والے ٻول پوون نا جی، میرا تاں خیال ہے میں زرداری صاحب نوں آکھاں کوئی رکا انہاں نوں لکھے، انہاں وت ٻولݨا ہے بھئی تیرے ضلعے وچ میں آیا ہویا۔ سارے آکھو سبحان اللہ۔ 12 صفات ہووݨیاں چاہیدیاں ہن، 12۔ کتنا؟ 12۔ کیا بات ہے بیٹا، آپ بھی بولے، کتنی؟ 12۔ اوندی وجہ اے ہے کہ لا الہ الا اللہ دے حرف وی 12، محمد رسول اللہ دے حرف وی 12، حضرت عبدالمطلب دے بیٹے وی 12، حضرت یعقوب علیہ السلام دے پتر وی 12، ورفعنا لک ذکرک دے الفاظ وی 12، دن دے گھنٹے وی 12، رات دے گھنٹے وی 12۔ ولی دیاں صفات وی 12۔ ہݨ ٻولو نہ ٻولو، جݙݨ ساݙا سوہݨا عربی ماہی آیا ہا، او وی ہے ربیع الاول دی 12۔ لجپال کی آمد، سوہݨے کی آمد، آقا دی آمد۔ شاباش، شاباش۔ نعرے اتنے بھی سائیں نہیں لگانے کہ میں تقریر ہی بھول جاؤں۔ ہاں، آپ اپنا کام رکھیں، لیکن مجھے اپنا کام کرنے دیں۔ سائیں، 12 صفاتاں، میرا غوث کیڑھیاں کیڑھیاں؟ فرمایا، اوہدے وچ ݙو صفتاں ہوون خدا دیاں، ݙو صفتاں ہوون مصطفیٰ دیاں، ݙو صفتاں ہوون صدیق اکبر دیاں، ݙو صفتاں ہوون فاروق اعظم دیاں۔ میرا غوث فرمیندا ہے، دو صفتیں اس میں ذی النورین کی ہوں اور دو صفتیں اس میں میرے دادے علی کی ہونی چاہیے۔ ہائے، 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 سبحان اللہ۔ ابھی ٹھہرو، ابھی ٹھہرو، ہم قرآن پڑھتے ہیں اور رانا، ہم نے آپ کی محفل کے لیے 11واں سپارہ چنا ہے تاکہ ذکر جو 11ویں والے۔ سورت توبہ ہے، آیت نمبر 111 چنی ہے۔ جس نے دیا ہے وہ ایک ہے، جو ہمارا پیر ہے وہ 11ویں والا ہے۔ سبحان اللہ۔ اللہ فرماتا ہے، جو ولی ہے اس میں یہ ہونی چاہیے۔ میں ݙو وکھائے، اللہ فرمیندا ہے، التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ کیا بات ہے بھائی قاضی احمد مجمعے دی، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ علامہ صاحب جیسے کہہ رہے تھے ویسے مجمع، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرماتا ہے، توبہ کرنے والے، ہݨ انگلی وکھائے، توبہ کرݨ والے، عبادت کرݨ والے، میری حمد کرݨ والے، سبحان اللہ۔ روزہ رکھݨ والے، رکوع کرݨ والے، مولوی صاحب توں سنگڑیا ٻیٹھا ہیں، سجدہ کرݨ والے، نیکی دا حکم ݙیوݨ والے، برائی توں روکݨ والے، اور دین کی حفاظت کرنے والے، جس میں یہ نو نشانیاں ہیں، میرا حبیب، انہاں کوں آکھ، وبشر المؤمنین، مبارک ہووے، تسی ایمان والے ولی ہو۔ سبحان اللہ، یہ نو نشانیاں ہیں۔ کتنی ہیں؟ قرآن کہتا ہے نو نشانیاں۔ الحمدللہ رانا صاحب، ہم سنی نو ہی مانتے ہیں۔ آپ کہیں جعفر کیسے؟ ہم پنجتن پاک بھی مانتے ہیں، چار یار بھی مانتے ہیں۔ پانچ اور چار نو ہوتے ہیں، اور نو کا عدد ایسا ہے جو کبھی مرتا ہی نہیں۔ نہیں مرتا۔ ادھر والے نہیں بول رہے۔ نو کا عدد ایسا ہے جو مرتا نہیں۔ التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله، یہ نو نشانی ولی کی ہیں۔ ہم نو کو ہی مانتے ہیں۔ نو کا عدد نہیں مرتا۔ مثلاً نو ہکم نو، نو آیا کھڑا ہے، نو دونے 18، آٹھ اور ایک نو، نو تین 27، سات اور تین، دو اور سات نو، نو چوکے 36، تین اور چھ نو، نو پنجے 45، چار اور پانچ نو، نو ستے 63، چھ اور تین نو، نو اٹھے 72، اور کربلا میں بھی تھے 72۔ یہ ڈھیلا نعرہ، اٹھ کے بیٹا، اٹھ کے نعرہ لگاؤ۔ ہاں، اٹھ کے لگاؤ۔ ہاں، ڈرنا کیوں ہے؟ ہاں، ہاں، ہاں۔ صدقے، صدقو، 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 صدقو۔ حلالی ماؤں کے بیٹے نبی کے ذکر میں بولا کرتے ہیں۔ ہاں جی، مہربانی میرا بیٹا۔ نو اٹھے 72، سات اور دو نو، نو نم 81، آٹھ اور ایک نو، نو دہائیاں 90، ادا پھر نو، نو قبلہ، نو 11 99، نو اور نو پھر 18۔ مولانا صاحب ٹھنڈا پاݨی۔ پانی پی کے آرام سے سو جاؤ، تم سے نو کا عدد نہیں مرتا، تم سے سنی کیسے مرے گا؟ آپ جیے، آپ جیے، آپ جیے۔ آپ ٹھیک بولیں گے، ہم اگلے سال کی ڈیٹ آج دیتے جائیں۔ ہمیں ضرورت ہی نہیں، ہمیں یعقوب ترک ہی کافی ہے۔ میں تمہیں صحیح بتا رہا ہوں، یہ نو کا عدد ختم ہی نہیں ہوتا۔ میرے نبی کی ظاہری حیاتی ہے 63 سال، 6 اور 3، 9۔ سیدنا صدیق اکبر کی حیاتی ہے 63 سال، 6 اور 3، 9۔ عمر پاک کی سائیں ظاہری حیاتی ہے 63 سال، 6 اور 3، 9۔ دعوت اسلامی کے میٹھے میٹھے پیارے پیارے بھائیو، کبھی ہمارے ساتھ بھی مٹھاس ملا لیا کرو، ہم بھی تو تقریر ہی کر رہے ہیں نا۔ حضرت عثمان کی حیاتی ہے 81 سال، 8 اور 1، 9۔ مولا علی کی حیاتی ہے 63 سال، 6 اور 3، 9۔ سرور میں خطابت نہ چھوڑ دوں، شاہ زیب اللہ تجھے حیاتی والا بیٹا دے گا، مجھے کہنے دو۔ پانچواں خلیفہ امام حسن ہے، حیاتی ہے 45 سال، 4 اور 5 پھر بھی 9۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آپ سلامت رہیں۔ آپ کی کیا بات ہے، آپ کی کیا بات ہے، آپ کی کیا بات ہے۔ ہتھ بلند کر کے نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ میرا غوث فرمیندا ہے، 12 صفتیں ہوں جس میں، وہ شیخ کہلانے کے قابل ہے، وہ پیر کہلانے کے قابل ہے۔ کتنی؟ 12۔ بولو، کتنی؟ سائیں، میں بڑا راضی ہاں، میں مطمئن ہاں۔ وچوں وچوں میں ݙریا ہویا ہاں، کیونکہ ٻولی دا مسئلہ ہے۔ ہماری سرائیکی ہے، آپ کی سندھی ہے۔ ویسے ٻولی بہن بھائی ہے، ہم بھی پنجابی سندھی بھائی بھائی ہیں۔ توجہ ہے کہ کوئی نہ؟ توجہ ہے کہ کوئی نہ؟ راضی ٻیٹھے ہو کہ کوئی نہ جی؟ 12 صفات ہوون، 12، جس دے اندر، وہ پیر ہے۔ میں مہربانی، وہ ولی ہے۔ سائیں، کیڑھیاں کیڑھیاں؟ فرمایا، ݙو صفتاں اوہدے وچ ہوون خدا دیاں۔ سبحان اللہ۔ ݙو مصطفیٰ دیاں، کتنا تھی ڳیاں؟ چار۔ چار۔ ݙو ہوون سیدنا صدیق اکبر دیاں۔ چھ۔ چھ، چھ، شاباش، شاباش میرا بیٹا۔ دو صفتیں ہوں فاروق اعظم کی، کتنی ہو گئی؟ آٹھ۔ حضرت عثمان کی بھی دو صفتیں، 10۔ اور میرے مرشد علی دیاں بھی دو۔ ہاں جی، یہ ہے عقیدہ اہل سنت و جماعت کا۔ ولی وہ ہوتا ہے جس میں 12 صفات ہوں۔ سائیں، دو کیڑھیاں کیڑھیاں خدا دیاں؟ فرمایا، ان یکون شیئا، اوندے وچ دو صفتاں ہوون خدا پاک دیاں۔ اے سویرے کوئی فتویٰ نہ لا دیوے، یہ کیا کہہ رہا تھا مولوی؟ ہاں، فتوے لگانے میں بڑے ماہر ہوتے ہو۔ جو قرآن مجید حفظ کر لے، اس کو کیا کہتے ہو؟ حافظ۔ تو حافظ تو اللہ ہے۔ سبحان اللہ۔ حافظ تو اللہ ہے نا، اللہ ہے، یہ صفت ہے، حافظ اللہ ہے۔ جو 12,000 تنخواہ لے، اسے کہتے ہو مولا، مولانا، مولانا، مولا ہمارا اللہ۔ اللہ ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت عثمان کا لقب ہے غنی۔ غنی کون ہے؟ اللہ۔ اللہ ہے۔ ایسے اس میں اشارے دیے ہیں میرے یارہویں والے پیر۔ فرمایا، ان یکون شیئا ستارا و غفارا۔ ولی وچ دو صفتاں پہلیاں ہوون، ستارا و غفارا۔ پہلی صفت یہ ہو کہ وہ مرید کے گناہوں پر پردہ ڈالتا ہو، و غفارا، اور مرید کو معاف بھی کرتا ہو۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 میں راضی جی، مطمئن جی، میں مطمئن۔ عینک والا، اس کو نہ کہو، مجھے کہو سبحان اللہ۔ آپ ذرا سا بولیں گے، میں ادھر آ جاؤں گا۔ ہاں بیٹا، میں بڑا چوکنا آدمی ہوں، میرے اوپر زہرا کے بابے کا کرم ہے، میری ہر بندے پر نظر ہے، میں صرف رعایت کر جاتا ہوں۔ ہاں، ڈرون کیمرہ نہیں اتنا کام کرتا جتنا جعفر قریشی کام کرتا ہے۔ سبحان اللہ۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ جی مہربانی، مہربانی، آپ اچھا سن رہے ہیں، ساتھ والے کو کہیں، یہ نہ کہیں مولوی اچھا ہے، مجھے کہیں سبحان اللہ، تاکہ آپ کی عمر دراز ہو، آپ کے صدقے میرا ایمان کا خاتمہ ہو۔ ستارا و غفارا۔ پہلی صفت پیر دے اندر اے ہووے کہ او پیر، مرید دے گناہاں تے پردے کجیندا ہووے۔ سبحان اللہ۔ ہک تبلیغی جماعت اچ ہک چرسی ہا تے ہو ڳیا تبلیغی جماعت آلا۔ اونے چرس چھوڑ ݙتی تے او عصر ویلے چلہ لاون تے آکھن، سائیں ہماری جماعت میں آ جاؤ، ہماری جماعت میں۔ یہ بندہ چرس پیتا تھا، یہ ٹھیک ہو گیا ہے۔ انہاں کوں 40، 50 ݙیہاڑاں ایہو پہاڑا پڑھیا۔ انہیں آکھیا، آہدا پھر میں شروع ہی کر ݙیواں، جنہاں کوں پتہ کائنا ہا نا بھئی یہ چرس پیتا ہے، ان کو بھی آپ نے بتا دیا۔ تو ایسے پیر بھی ہوتے ہیں جو کہتے ہیں، یہ لمب تھا، ہم نے اسے بندہ بنا دیا ہے، یہ جی جواری تھا، اسے ہم نے بندہ بنا دیا۔ بندے دا بچہ بݨ، رب نے تیرے عیب چھپائے ہیں تو تو بھی اس کے عیب چھپا۔ بے شک۔ کیا بات ہے، سبحان اللہ۔ میں بالکل، بالکل، بالکل سمجھا ڳیا جی، مہربانی۔ ستارا و غفارا، اوئے اللہ وی پردے کڄدا ہے، توں وی پردے کڄ۔ یہ ہے شیخ کامل کی پہلی نشانی۔ سیکنڈلی نشانی کیا ہے؟ وغفارا، اور معاف بھی کر۔ مرید غلطی کرے نا، معاف کر۔ کیا کر؟ معاف۔ کیا کر؟ معاف۔ ہک بی بی ہے، میرے امام حسن فرمیندے نے، بی بی روٹی تاں چا آ۔ بی بی روٹی گھن کے آئی تے سامݨے رکھݨ لڳی، ادا اوندے ہتھ جو کمبے، سالن آپ دے چہرے تے آ ڳیا تے روٹی زمین تے ڈھے پئی۔ میرے امام حسن نے ایسے دیکھا، بی بی نے سوچا، بتول کا بیٹا اگر ناراض ہو گیا تو خدا بھی ناراض، مصطفیٰ بھی ناراض، علی المرتضیٰ بھی ناراض۔ اس نے پھر قرآن کا سہارا لیا، کہتی ہے، والکاظمین الغیظ، جو غصہ پی جاتے ہیں۔ آپ نے فرمایا، جا، ہم نے تجھے معاف کر دیا۔ اس نے پھر آگے پڑھا، والعافین عن الناس، وہ لوگوں کو معاف بھی کر دیتے ہیں۔ فرمایا، جا، ہم نے پہلے معاف کیا تھا، اب ہم نے تجھے آزاد کر دیا۔ اس نے پھر اس آیت کا آخری حصہ پڑھا، واللہ یحب المحسنین، اللہ احسان کرنے والوں کو دوست رکھتا ہے۔ تم میں سے ایک بندہ نہ بولا، میں سمجھوں گا وہ کنجوس تھا۔ میرے امام نے پہلے فرمایا تجھے معاف کیا، پھر فرمایا تجھے آزاد کیا۔ اب جب اس نے پڑھا واللہ یحب المحسنین، رانا جی، آپ نے جیب وچوں جتنا پیسے ہن کڈھ کے بی بی the جھولی وچ رکھے، فرمایا، جا، ہم نے تجھے جنت بھی عطا کر دی ہے۔ سبحان اللہ، آہا، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آہا، سبحان اللہ۔ پہلی دو صفتاں ہوون اوندے وچ خدا دیاں۔ یا غوث، ݙوجھی صفت کیڑھی ہووے؟ سبحان اللہ۔ ݙوجھی صفت کیڑھی ہووے؟ فرمایا، دو صفتیں اس میں میرے نانے مصطفیٰ کی ہوں۔ سائیں، کیڑھی کیڑھی؟ فرمایا، پہلا او شفقت کرݨ والا ہووے اور ݙوجھا نرمی کرݨ والا ہووے۔ سبحان اللہ۔ آ جیڑھا پیر ایں کر کے ݙیکھے نا، ایں جیسے راشی آفیسر عینک یہاں لگا کے نا، عینک نیچے کر کے ایسے دیکھدے نا، ایسے دیکھدا ہے تے بندے دا تھلا نکل ویندا ہے۔ پیر کو ایسے نہیں ہونا چاہیے، اس کے چہرے کو دیکھ کر ہی خدا یاد آ جائے، اس کے چہرے کو دیکھ کر مصطفیٰ یاد آ جائے۔ فرمایا، اس میں دو صفتیں ہوں نبی والی، شفقت بھی کرتا ہو، سبحان اللہ۔ نرمی بھی، بولو سارے، نرمی بھی، نرمی بھی۔ بہت اچھا سݨدے پئے ہو، مالک تہاکوں نظر بد توں محفوظ فرماوے۔ شفقت وی کریندا ہووے تے نرمی وی کریندا ہووے۔ ݙو صفتاں خدا پاک دیاں، ݙو صفتاں مصطفیٰ پاک دیاں۔ یا غوث، ابوبکر پاک دیاں کیڑھیاں صفتاں ہوون؟ صدقے، صدقے۔ سبحان اللہ۔ بلکہ صدقہ، صدقہ۔ جیڑھا پیر صحابہ دا ذکر نہ کرے، او پیر نہیں، پیڑ اے۔ او پیڑ اے، پیڑ اے، پیڑ اے۔ ایندا مطلب ہے کہ اوندے کول پوری ولایت آئی نہیں۔ سائیں، صدیق اکبر دیاں کیڑھیاں نشانیاں ہوون؟ آپ نے فرمایا، او صادقا و مصدقا، وہ سچا بھی ہو۔ سبحان اللہ۔ نہیں، مزہ نہیں آیا۔ سبحان اللہ۔ صاحب، مزہ نہیں آیا۔ سبحان اللہ۔ یہ ساتھ والے بول نہیں رہے یار۔ او سچا وی ہووے، کیا ہووے؟ سچا وی ہووے۔ میں اڳلا جملہ قاضی احمد والے، قاضی کہتے ہیں جج کو، جج بݨ کے نہ سݨو۔ سبحان اللہ۔ نوکر بݨ کے سݨو، میں کوئی تہاݙے سامݨے فائل نہیں رکھی ٻیٹھا۔ میں کیا آہدا پیاں؟ صادقا و مصدقا، سچا وی ہووے۔ ہک دفعہ ٻولو، سچا وی۔ سچا وی۔ سارے ٻولو، سچا وی۔ سچا بھی ہووے اور اس کے دشمن بھی کہیں، ہاں یار، ہم اس کو مانتے تو نہیں، مگر اس کی بات ہوتی پتھر پہ لکیر ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں تاں ایں یارھی والے دی تعریف کرینے ہیں، لا فتویٰ مولوی، میں کتاب تیرے منہ تے مار ݙیوݨی۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ول آکھو سبحان اللہ۔ صادق و مصدق۔ وہ صادق بھی ہو اور دنیا بھی اسے سچا کہے۔ میں کتنا صفتاں پڑھی ٻیٹھاں؟ ہیں؟ چھی، ماشاءاللہ، حساب دے بڑے پکے ہیوے۔ اساں مولویاں نال حساب رکھدے ہو، پیپلز پارٹی نال بغیر حساب دے چلدے ہو۔ سبحان اللہ۔ ویسے وچوں وچوں نا ناراض نہ ہوئے، ہو ہی جاسو تاں میرا پاݨی پر بند کر ݙیسو۔ جیویں ناموس رسالت دا سپاہی امیر المجاہدین خادم حسین رضوی ہے نا، تے ہݨ اتھے جیڑھا کنجوسی کر ڳیا، میں اوندے نال لڑ پوساں، ایویں ذوالفقار علی بھٹو شہید وی ناموس رسالت دا سپاہی ہے۔ سبحان اللہ۔ جیڑھے مولوی چپ کر ڳئے، او دل کریندے بندہ تہاکوں کیا آکھے۔ اتنا کنجوس نہ بݨو نا۔ مرزائیوں کو کافر قرار دینے میں سائن مولا تئیں کیتے ہن یا شہید بھٹو کیتے ہن؟ ݙسا۔ سبحان اللہ۔ جس کو جتنا حق ملتا ہے اس کو دیا کرو نا۔ آپ کیوں تعصب کرتے ہو؟ خدا دی قسم ہے، میں وہ سنی ہوں، جمیل قادری مرنے کے بعد میرا لاشہ بھی کہے گا الصلاۃ والسلام۔ سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ جی، سبحان اللہ، میں راضی ہاں سرکار۔ تہاݙی کیا بات ہے، سچا وی ہووے تے دنیا وی سچا آکھے۔ اور یارھی والا پیر کتنا سچا ہے؟ سبحان اللہ۔ ݙساواں کتنا سچا ہے؟ میں، تساں آکھو، میری منت کرو، ادا ݙسا، ݙسا۔ سبحان اللہ۔ ݙساواں؟ عمر ہے 7 سال۔ کتنے سال؟ ماں کہتی ہے، عبدالقادر۔ جی اماں۔ فرمایا، بغداد ویندا پیاں، ماں دی وصیت ہے، کبھی جھوٹ نہیں بولنا۔ سبحان اللہ۔ نری یارھی نہ منڈاؤ، کوئی غوث اعظم دی سیرت تے وی عمل کرو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یارھی والی ݙینہوار کھیر ونڈایا تے ٻارھی والی ݙینہوار کھیر وچ پاݨی پا کے حساب برابر رکھو۔ یارھی والے دا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اماں میں سچ ٻولیساں۔ سبحان اللہ۔ ماں نے قمیض وچ 100 درہم ٻدھ ݙتے۔ ماں نے ٹوریا، اے 7 سال دا عبدالقادر۔ سبحان اللہ۔ قافلے نال ٹر پیا، قاضی احمد آلیو، ہک جگہ ڈاکو آ ڳئے۔ سبحان اللہ۔ انہاں سارا قافلہ لٹ لیا تے میرے 7 سال دے پیر عبدالقادر نوں آہدن، ٻچہ، تیرے کول کیا ہے؟ آپ فرمیندن، میرے کول 100 درہم ہے۔ سبحان اللہ۔ انہاں جلدی جلدی سرچ کیتی، کجھ نہ لبھیا۔ او آہدن، ٻچہ، توں جھوٹ ٻولینا ایں۔ فرمایا، خبردار، ہم جھوٹے نہیں ہیں، ہم علی کی اولاد میں سے ہیں۔ سبحان اللہ۔ او لوگو، انہاں آکھیا، تیرے کول پیسے کوئی نہیں۔ فرمایا، رب کعبہ دی قسم ہے، میرے کول 100 درہم ہے۔ انہاں آکھیا، کتھاں ہے؟ انہاں نے میرے غوث دا ہتھ پکڑیا، جیڑھا ڈاکواں دا چیف ہا، اوہدے کول گھن ڳئے۔ آہدن، سردار صاحبا، اے ٻچہ بڑا عجیب ہے۔ اے آہدا ہے، میرے کول درہم ہن، مگر ہن کوئی مدینہ۔ ݙاکو اٹھ کے آہدا ہے، او نورانی چہرے آلا ٻچہ، تیرے کول کتھے پیسے ہن؟ آپ فرمیندن، میری ماں نے میرے قمیض میں باندھے تھے، یہ نہیں پتا کہاں باندھے تھے۔ تم بار بار چیک کرو۔ چار ڈاکواں سرچ کیتی، آپ دی اس جگہ تے ٻدھے ہوئے ہن تے پورے 100 درہم ہن۔ ڈاکو آہدا ہے، ٻچہ، تو کہتا میرے پاس نہیں ہے۔ آپ دیاں اکھاں لال ہوئیاں، فرمایا، کیوں کہتا؟ میں سچیاں دا پتر ہاں، میں جھوٹ نہیں ٻولدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ہتھ نہیں وچ آ رہے، تہاݙی اپݨی قسمت ہے۔ نعرے لاوݨ ہور ہے، سنی کہلوانا اور ہے، بننا اور ہے۔ وہ میرے غوث نے فرمایا، میری ماں نے جب مجھے گھر سے روانہ کیا تھا، اس نے کہا تھا، بیٹا، حالات جیسے ہوں، جھوٹ نہیں بولنا۔ او ڈاکوا، میں جھوٹ کیویں ٻولاں؟ میری ماں وی سچی آ، او میرا بابا وی سچا ہے۔ میں علی دی اولاد چوں آں۔ ڈاکو تھر تھر کمبݨ لڳ ڳیا۔ 70 ڈاکو کھڑے ہن، آہدن، سردار، روندا کیوں ہے؟ او آہدا، روندا اس واسطے ہاں، اساں وݙے ہو ڳئے، رب دا آکھیا نہیں منیا۔ یہ 7 سال کا بچہ ماں کا کہنا مانتا ہے۔ سارے ڈاکواں دیاں چیخاں نکلیاں۔ 7 سال دا عبدالقادر چلنے لگا۔ یعقوب ترک اللہ پوترا ݙیوی، سارے ڈاکو قدماں وچ ٻہہ ڳئے۔ انہاں آکھیا، ایویں نہ جا ٻچہ، سانوں اپݨے نانے رسول دا کلمہ پڑھا۔ سبحان اللہ۔ صدقے، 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 سبحان اللہ۔ سبحان اللہ۔ جلے کلمہ پڑھیا ہے، ہک ݙوجھے نوں آہدن، ٻچہ کتنا سوہݨا ہے۔ بیٹا مولانا ڈھلا ہویا ٻیٹھا ہے، او مولانا اُتے کیوں ٻیٹھا ہے؟ اگر ڈھلا ہی ہووݨا ہاوی تاں توں میری قبر تے نہیں آیا ٻیٹھا، پاکاں دے ذکر وچ آیا ٻیٹھا ہے۔ سبحان اللہ۔ اپݨی تقریر وچ آہدے ہو، آکھو سبحان اللہ، ساݙی واری سڄے کھٻے۔ سبحان اللہ۔ میں آہدا کیا ٻیٹھاں، میرا یارہیں آلا پیر ہے۔ اڄ علماء میرے نال چلو، زندگی دا کوئی پتہ کوئی نہیں۔ او کیویں پڑھو؟ او ہک ݙوجھے نوں آہدن، ٻچہ اتنا حسین ہے، پتہ نہیں جیندا کلمہ پڑھیا ہے کتنا حسین ہوسی۔ مینوں اس چھوٹے ٻچے دی قسم ہے، میرا پیر عبدالقادر، عمر 7 سال ہے۔ فرمیندن، کہو تو تمہیں نانے کا دیدار کرا دیں۔ صدقے، صدقے، صدقے۔ انہاں آکھیا، بچہ، یہ بغداد کا جنگل ہے، وہ مدینہ ہے، توں کیویں دیدار کریسیں؟ آپ فرمیندن، تساں اکھ بند کرو۔ سٹیج آلیو، تہانوں واسطہ ہے نبی دا، اکھ بند کرو، تساں اچی جگہ تے ٻیٹھے ہو، متݨ تہانوں زہرا دا بابا دیدار کراوے چا۔ اللہ اس توں وݙیاں عزتاں ݙیوے۔ انہاں 70 ڈاکواں جنہاں کلمہ پڑھیا، اکھ بند کیتی ہے۔ او میں رانا جی کیویں پڑھاں، لوگ کیویں سݨسن؟ سرفراز جیڑھے ویلے اکھ بند کیتی ہے، 7 سال عمر ہے میرے غوث دی، مدینے دو منہ کر کے آہدن، یا رسول اللہ، اتھے تک میں گھن آیا ڈاکواں نوں، اڳاں دیدار تساں کراوݨے۔ مدینے وچوں آواز آئی ہے، نہ گھبرا، میں دیدار کریناں۔ انہاں اکھ بند کیتی ہے، حضور دیدار کرائے۔ تے آپ آہدن، سݨاؤ میرا نانا کیہو جیہاں ہے؟ اتھاں شاعر ٻول کے آہدا ہے، سارے آہدن اللہ دا ماہی سوہݨا ہی ٻہوں ہے۔ سبحان اللہ۔ ہوئے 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 ہوئے، سبحان اللہ۔ اللہ دا ماہی سوہݨا ہی ٻہوں ہے۔ سارے پڑھو میرے نال، اللہ دا ماہی سوہݨا ٻہوں ہے۔ اللہ دا ماہی سوہݨا ٻہوں ہے۔ عرشاں دا راہی سوہݨا ٻہوں ہے۔ اللہ دا ماہی۔ ماشاءاللہ۔ سائیں، میری دعا ہے آپ کے یہ ہاتھ حضور کے روضے کو لگے، میری دعا ہے۔ اللہ دا ماہی سوہݨا ٻہوں ہے۔ اللہ دا ماہی سوہݨا ٻہوں ہے۔ عرشاں دا راہی سوہݨا ٻہوں ہے۔ اللہ دا ماہی۔ کیا بات ہے تہاݙی۔ او آہدے کیا ہن؟ نشرح دا سوہݨا ہے پاک سینہ۔ سبحان اللہ۔ اگر کہیں آپ کو تھوڑا قرآن بھی سنائیں۔ سبحان اللہ۔ سنائیں قرآن۔ سبحان اللہ۔ ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ سبحان اللہ۔ ہݨ پڑھو، نشرح دا سوہݨا ہے پاک سینہ، نشرح دا سوہݨا ہے پاک سینہ، وسدا رہوے سوہݨا مکہ مدینہ۔ سبحان اللہ۔ اللہ دا ماہی۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ اللہ دا ماہی سوہݨا ہی ٻہوں ہے، اللہ دا ماہی۔ رانا سرفراز، آپ کے دوستوں کو یہ شعر بھیج رہا ہوں، پڑھوں؟ سبحان اللہ۔ پڑھوں سائیں؟ میں پڑھدا پیاں، ݙٹھا جاسی میں کیا آہدا پیاں۔ جݙاں سوہݨا اپݨے لباں نوں چولے۔ سبحان اللہ۔ تاں ایویں داد ݙیندے وچ میں ملتان وچ پڑھدا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ ہائے ہائے، جݙاں سوہݨا اپݨے لباں نوں، نہیں، پھر قرآن پڑھتے ہیں، والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى۔ سبحان اللہ، کیا منظر ہے۔ ہتھ بلند کر کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ بھائی رو، بھائی رو، بھائی رو، بھائی رو۔ شاباش، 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 شاباش۔ کیا بات ہے۔ واہ واہ، رانا جی، آپ کی محفل مدینے جا رہی ہے۔ آپ وعدہ کریں، محفل کے بعد آپ نے دو رکعت نماز نفل شکرانہ پڑھنی ہے۔ جی مہربانی۔ جݙاں سوہݨا اپݨے لباں نوں چولے، جݙاں سوہݨا اپݨے لباں نوں چولے، اوندی زبان تے خود رب وی ٻولے۔ اللہ دا ماہی۔ سبحان اللہ۔ ہائے ہائے، آکھو سبحان اللہ۔ او میرے مریدو، اوندے وچ ݙو صفتاں ہوون صدیق اکبر پاک دیاں، صادق وی ہووے تے مصدق وی ہووے۔ مرید آہدن سوہݨا پتہ لڳ ڳیا، دو صفتیں اس میں خدا کی، دو مصطفیٰ کی، دو صفتیں صدیق باوفا کی، ݙو صفتاں ٻیاں کیڑھیاں ہوون؟ اللہ، اللہ اکبر۔ آپ فرمیندن، ہر صالح پیر واسطے ݙو صفتاں اوندے وچ ہوون فاروق اعظم دیاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اس کو کہتے ہیں پیر سائیں۔ سبحان اللہ۔ یہ ہے میرا غوث۔ سبحان اللہ۔ یہ ہے میرا غوث۔ فرمایا، ݙو صفتاں اوندے وچ فاروق اعظم دیاں ہوون۔ سائیں، کیڑھیاں کیڑھیاں؟ فرمایا، امر بالمعروف و نہی عن المنکر۔ اس پیر وچ ݙو صفتاں حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیاں ہوون۔ پہلی صفت نیکی کا حکم دیتا ہو، دوسرا برائی سے روکتا ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے جیڑھا موت دے کنویں خود لویندا ہووے، سبحان اللہ۔ جیڑھا سرکساں لویندا ہووے، او سائیں مجھے بتاؤ نا، میں غلط کہہ رہا ہوں؟ ہم جو بات کریں گے ڈنکے کی چوٹ پہ کریں گے۔ جو اپنے بزرگوں کے میلوں کے اوپر پتہ نہیں کیا کیا کرتا ہو، ہم صاحب دربار کو مانیں گے مگر تجھے نہیں مانیں گے۔ ہمیں وہ چاہیے جو ہیجڑے نہ نچاتا ہو بلکہ حضور کے قصیدے سناتا ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ پیر کوئی نہیں ہے جو اپنے بزرگ کے عرس کے اوپر طرح طرح کی غلط کام کراتا ہے۔ یہ اہل سنت کے منہج کے خلاف ہے، خلاف ہے، خلاف۔ سبحان اللہ۔ توجہ ہے میرے بچو کہ کوئی نہ؟ سبحان اللہ۔ اپݨے دماغ وچوں سوچو کہ جعفر قریشی تمہیں اپݨے یارہویں والی سرکار دا پیغام دے کے جا رہے ہیں۔ سبحان اللہ۔ اب آپ کی مرضی، آپ عمل کریں نہ کریں۔ فرمایا، امر بالمعروف و نہی عن المنکر، نیکی کا حکم دیتا ہو۔ اور میرے یارہویں والے فرمیندے ہن، میرا بس چلے تو میں بے نمازی کو مسلمانوں کے قبرستان میں دفن ہی نہ کروں۔ جیڑھا نماز ہی نہ پڑھدا ہووے، میں یارہویں والے دا نوکر، میں یارہویں والے دا نوکر۔ کیڑھا نوکر ہے توں اوئے؟ تو تو نماز ہی نہیں پڑھتا، تو تو نماز نہیں پڑھتا۔ سر، ہم مہربانی کریں، مصنوعی زندگی نہ جیئیں، حقیقت تسلیم کریں۔ مجھے آپ نے کہا ہے جعفر قریشی، ہمیں تھوڑا سا میلاد سناؤ، تھوڑا سا گیارہویں والے کا ذکر سناؤ۔ میں اور بھی تقریر کر سکتا تھا، آپ میرا منہ پکڑ لیتے، نہیں، میں نے تمہیں بھی مانا ہے، تمہاری بھی مانی ہے۔ سبحان اللہ۔ جب میں تمہارے میرٹ پہ آتا ہوں، مہربانی کرو، تساں بھی میرے سرکار یارہویں والے دے میرٹ تے آؤ، تاکہ وہ تمہیں بلا کر کہیں، آؤ قاضی احمد والے ہو، تم میرا ذکر کرتے تھے، آؤ ساتھ جنت چلتے ہیں۔ یہ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ انہاں وچوں کئی بچے کرکٹ دے شوقین بیٹھن، یہ بال رکھتے ہیں، جس کو بابر اعظم اچھا لگتا ہے وہ بابر اعظم جیسے بال رکھتا ہے، وہ مسکراتا ویسے ہے۔ بھائی مجھے پڑھنے دیں آپ۔ کوئی محمد رضوان کو اچھا سمجھتا ہے، اس جیسی داڑھی رکھتا ہے، ویسے کیپنگ کرتا ہے، ویسے اس کی چال ہوتی ہے۔ کیوں؟ وہ کرکٹ کا شوقین ہے۔ اگر تو ہے نا میرے نبی دا عاشق، مہنگی عینک سے کام نہیں بنے گا، حیا ہوگا آنکھ میں تو پھر کام بنے گا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ مہنگے ٹوتھ پیسٹ کرنے سے دانت تو چمکیلے ہو جائیں گے، مگر زبان کو بھی اخلاق سے چمکیلا بنانا، یہ کون بنائے گا؟ سبحان اللہ۔ مہنگے گلوز پہننے سے ہاتھوں کی حفاظت نہیں ہوگی۔ ان ہاتھوں سے جب تو غریبوں کی مدد کرے گا، پھر تیرا کام بنے گا۔ دور سے پتہ لگ جائے، یہ سکھ نہیں آ رہا، اور یہ عیسائی نہیں آ رہا، یہ محمد کا نوکر آ رہا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مہربانی کریں۔ یا 10، 12 ہزار کا مجمع ہے، میں ایسے آؤں اور شور مچا کے چلا جاؤں، ایسے نہیں ہوگا۔ میں تن من ساری، ساری سٹرینتھ یہاں قربان کروں گا۔ سبحان اللہ۔ ساری پاور لگاؤں گا۔ سبحان اللہ۔ مہربانی کریں۔ ہک جوڳی آیا، آہدا سئیں قاضی احمد میں وہ بھی بین بجائے، گھنٹہ ڈیڑھ میں تو دو چار سانپ وہ بھی پکڑ لیتا ہے۔ میں ایک گھنٹہ قرآن پڑھوں، نبی کا فرمان پڑھوں، تم ایک بات بھی نہ مانو تو میرے آنے کا فائدہ کیا ہے جی؟ میں یہاں تیل نکالنے آیا ہوں؟ بات بات پہ آپ ہنستے ہیں۔ سے نہیں، یہ میں خیرپور میرس سے تقریر کر کے جا رہا تھا، آج سے 22، 24 دن پہلے۔ میں سی پیک پہ چڑھا ہوں، گھوٹکی انٹرچینج تے میری گڈی موٹر وے روک ݙتی۔ میں کہ کیا ہے؟ انہاں کہ سئیں حادثہ بنا پڑا ہے۔ میں تلے لتھا، میکوں منبر رسول دی قسم ہے آہدا، میں انہاں اکھاں نال ݙٹھا، پنج بندے موئے پئے ہن، انہاں وچوں ہک دلہن وی ہئی۔ آپ ہنستے ہیں۔ ڈاکٹر یعقوب، ارمان لڳدا ہے۔ میں خود اس دلہن دے پیراں تے مہندی ݙٹھی ہے۔ میں دولہے دے ہتھ وچ مہندی ݙٹھی ہے۔ بعد وچ پتہ چلیا کہ اے سسرال آلے پاسے ویندے پئے ہن، چار ݙینہواراں پہلے شادی تھئی ہے۔ حیا کر، رب دا شکر ادا کر، اللہ تیکوں اپݨے ولی دے جلسے وچ ٻلہا گھدا ہے۔ تیرے آنسو دی قسم، ساݙے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرمیندے ہن، اے دنیا ہک چکی یارو، اساں ہیں اس دے داݨے، واری واری سب نے پسݨا، کیا کملے کیا ہن سیاݨے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نیویاں نال توں نیواں ہو جا، تے نیواں رکھ دروازہ، خبر نی کس وقت محمد بخشا آ جاوی آواز۔ سبحان اللہ۔ اتھاں بھاویں دیوبند ٻیٹھے ہو، مرحبا، اہل حدیث ٻیٹھے ہو، خوش آمدید۔ اے مہربانی کرو، ادا نبی کے امتی بن کے سنو، میں بھی نبی کا امتی بن کے پڑھ رہا ہوں۔ ولی وہ چنو، پیر وہ چنو جس میں نشانیاں دیکھو۔ جہاں بیٹی دیکھتے ہو، سرچ کرتے ہو، جہاں سے بہو لیتے ہو، سرچ کرتے ہو۔ ہر ایرے غیرے نتھو خیرے کے ہاتھ میں ہاتھ نہ دو۔ اگر سنی ہو، اعلیٰ حضرت کے ماننے والے ہو، تو سن لو، ولی وہ ہوتا ہے جس کی نشانی میرے 11ویں والے سرکار ݙتی ہے۔ فرمایا، اوندے وچ ݙو نشانیاں ہوون فاروق اعظم دیاں۔ سئیں، کیڑھیاں کیڑھیاں؟ فرمایا، امر بالمعروف و نہی عن المنکر، برائی سے روکتا ہو، نیکی کا آرڈر دیتا ہو۔ 11ویں والا پیر، سمجھ آ ڳئی؟ ہور کتنا؟ فرمایا، ݙو نشانیاں اوندے وچ ہوون، ذی النورین دیاں، ذی الہجرتین دیاں، ذی البشارتین دیاں، جامع القرآن حضرت عثمان بن عفان پاک دیاں۔ او سائیں، او کیڑھیاں نشانیاں ہوون؟ فرمایا، اطعم الطعام و ثانیاً قیام اللیل۔ اوندے وچ ݙو نشانیاں ہوون داماد نبی عثمان غنی دیاں۔ پہلی نشانی، بھوکے کو کھانا کھلاتا ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بھوکے کو کھانا۔